اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم بجاہ محمد المصطفیٰ و علی المرتضیٰ، سیدہ صلوات اللہ وسلامہ علیہا و علی الحسن والحسین و من ذریۃ الحسین الی قائم الحجہ۔ میرا اللہ ذکر پاک پڑھیا قبول فرما۔ ذکر دا ثواب، لنگر نیاز دا ثواب، انتظام و انصرام میرے مولا قبول فرما۔ 124000 پیغمبر شہدائے کربلا مل کرنے جو کوئی ہدیتاً تحفتاً ثواب ملے، حاجی صاحب دے بزرگاں دے ارواح مقدسہ پہنچے۔ بالعکس ایں خاندان دی اموات دی مغفرت فرما۔ لوارث مومنین شہدائے ملت جعفری دے درجات بلند فرما۔ میرا اللہ وارث حقیقی دے ظہور دی تعجیل فرما۔ اور سارے امین آکھسو جتنے حاضرین تشریف فرما ہوئے، میرا اللہ زائرین کربلا دی حفاظت فرما۔ اور جو پریشانیاں اور مشکلات ہن، میرا اللہ آسان فرما۔ از غیبی مدد فرما۔ حج و زیارات مشرف فرما۔ نماز پنجگانہ نصیب فرما۔ نماز تہجد قبول فرما۔ میرا اللہ ایں ذات پاک دی معرفت، مودت، زیارت نصیب فرما۔ میرا اللہ اپݨی شان عظمت واسطے حقوق اللہ، حقوق العباد، حقوق والدین ادا کرݨ توفیق عطا فرما۔ جتنے حاضرین تشریف فرما ہن ذکر پاک وچ، انہاں دے نیک حاجات پورے فرما۔ جو بیمار ہن شفائے کلیہ عطا فرما۔ میرا اللہ جو بے اولاد ہن، اوں بی بی the غربت واسطے جیڑھی شام دے زندان یا ادھی رات دے ویلے زمین تے ہتھ ٻدھی مریندی ہے۔ میری سیݨ ݙے کے دی، عالیہ سیݨ ݙے کے دی بھرڄائی کئی شے ٻولیندی ہے۔ علی اصغر دی ماں ویݨ کر کے آہدی، آخر میں ماں ہاں۔ میکوں ٻولی نہ ٻولیندا، ٻچڑا نظر نہیں آندا۔ اوں بی بی the غربت واسطے بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ حاضرین دے نیک حاجات پورے فرما۔ ہر ساݙا او عمل ہووے، تیݙی ذات راضی ہووے، 14 راضی ہوون۔ میرا اللہ حاجی صاحب دا اہتمام قبول فرما، انہاں کوں پوری قوم، پورے خاندان نال آباد و شاد فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ جی فرض ساریاں دعائیں دی قبولیت واسطے رل کے صلوات پڑھا جاؤ۔ آیت اللہ دستغیب اپݨی کتاب معاد دے وچ لکھا ہے کہ برزخ دے وچ ترے چیزاں درجات دی بلندی دا سبب ہن۔ پہلی چیز پیاسے بندے کوں پاݨی پلاوݨا، ݙوجھی چیز میرے بھرا علی ابن ابی طالب دی ولایت دا ذکر کرݨا، اور تریجھی چیز کثرت نال محمد و آل ذات تے صلوات پڑھݨا۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد صلوات وابن عمہ وکاشف غمہ وخلیفۃ من بعدہ امام المشرقین والمغربین ابی الحسن والحسین صلوات وعلی اولادہ البررہ المعصومین المنتجبین المنتخبین، اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم، بسم اللہ الرحمن الرحیم، یوم ندعو کل اناس بامامہم صلوات۔ نعرہ تکبیر۔ انج نہیں، اے لائیو چلدی پئی ہے، پورا زمانہ ݙیہدا پئے۔ اللہ دا ناں سب توں بلند ہے۔ اور قیامت والے زباناں گواہی ݙیسن، سارے احباب بآواز بلند اللہ دی توحید دی گواہی بآواز بلند۔ نعرہ تکبیر، ماشاء اللہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، برائے خوشنودی امام زمان علیہ السلام صلوات۔ اجازت ہووے، میں طالب علم دی حیثیت نال قرآن مجید دی سورہ بنی اسرائیل دی 15واں سپارہ ہے۔ اللہ ہک اعلان کیتے، توجہ میرے پاسے۔ اللہ اعلان کیتا ہے کہ یوم ندعو کل اناس بامامہم، اوں ݙینہہ کوں یاد رکھو جیڑھے ݙینہہ تساں تمام لوگوں کوں اپݨے اپݨے امام نال بلایا ویسی۔ مہربانی سائیں۔ اڳے چند مومن میݙے تے ناراض تھی ڳئے، میں ہک ݙو قل خوانی تے مجلس اعلان چا کیتے، میں آکھیا یار جتھاں 10، 12 ذاکر سݙیندے وے، ہک ݙو مولوی سݙا چا کرو، جیڑھا تفسیر قرآن تہاکوں ݙسے۔ جیڑھا بی اے یا ایم اے، ایم فل یا پی ایچ ڈی کیتی ٻیٹھے، اونکوں تے پتہ لڳے بھئی مذہب شیعہ کیا ہے، وارثان قرآن کیا ہن، جنہاں دے اٹھݨ تے قرآن ہے، جنہاں دے ٻہݨ تے قرآن ہے، جنہاں دی شجاعت تے قرآن ہے، جنہاں دے علم تے قرآن ہے، جنہاں دے حلم تے قرآن ہے، جنہاں دی نیندر دے اتے قرآن ہے۔ توجہ میݙے پاسے، انہاں دا ذکر تھیندا پئے، او قرآن نال ہن، قرآن انہاں دے نال ہے۔ توجہ، دنیا کوں پتہ تاں لڳے بابا، اساں انہاں دے منݨ والے ہیں۔ کوئی مردے تساں نہیں وے، مت آکھو بھئی ساکوں موت جاندی، مردے ہیں کوئی۔ اچھا، میں تھوڑا جیہا اشارہ ݙیندے، میݙے موضوع نہیں، مردے ہیں۔ نہ، نہ، تہاݙے مذہب تشیع دے بڑے بڑے مجتہد شیخ صدوق علیہ الرحمۃ توں گھن کے مفید علیہ الرحمۃ تک سارا لکھے جیڑھے مذہب تشیع دے ستون ہن پئے۔ مومن نہیں مردا رہندا، جے مردے ہوندے ہوئے تے تلقین کیوں پڑھدے وے؟ اسمع افہم، سݨ کے تے سمجھ۔ نہیں، نہیں، میں لفظ اشارہ کریندا پیا، میݙا موضوع نہیں، سر نہ ہلاؤ، زبان ہلاؤ۔ مردے او راہندے رہندن جنہاں دے پیر مر ونڄن، تیݙے او پیر ہن جنہاں نوک نیزہ تے قرآن پڑھیا ہے۔ توجہ میݙے پاسے۔ یوم ندعو کل اناس بامامہم، اوں ݙینہہ کوں یاد رکھو جیڑھے تساں تمام لوگوں کوں اپݨے اپݨے امام نال بلایا ویسی۔ سورہ غافر دے وچ ہک ٻئی آیت کھڑی ہے۔ توجہ میݙے پاسے۔ یوم التناد، کئی 300 مرتبہ منادی کیتی ویسی۔ ہک منادی اے کیتی ویسی، کن ڳن او لوگ جیڑھے مسجد دے پہلے آندے ہن تے آخر تے ویندے ہن؟ کن ڳن او لوگ جیڑھے مسجد دی آبادی کیتی رہے؟ ناراض نہیں تھی ڳئے؟ کئی ہݨ لئی ٻیٹھے وے ڳڑھے تے پا ڳئے، وے مولوی ذمے لڳ ڳئے۔ اے بابا حقائق سݨے کرو، جتنے طالب علم ٻیٹھے وے، میݙے نوجوان بھرا ٻیٹھے وے، بابا توجہ میݙے پاسے۔ کن ڳن او لوگ بابا جیڑھے مسجد دی آبادی کریندے رہ ڳئے؟ کن ڳن او لوگ جیڑھے ݙو مومن لڑے ہوئے ہن تے انہاں دا صلح نامہ چا کرایا نے؟ کن ڳن لوگ جنہاں تے اللہ دا اہل فضل ہے؟ اہل فضل کیا کوں آہدن؟ جیڑھے ݙو مومن دا صلح نامہ کراوے، اونکوں اہل فضل آہدن۔ تے جیڑھا چنڳا بھلا کوں ونڄ کے لڑا ݙیوے، اللہ آہدے 60 سال زندگی کھڑیسی، اللہ آہدے 30 سال کم کر ݙینا۔ توجہ میݙے پاسے، کہ کوئی قطع رحمی پیا کریندا ہے۔ ناراض نہیں تھیندے ٻیٹھے۔ قطع رحمی والے تے فشار قبر شروع تھیندا ہے۔ پیشاب کرݨ توں بعد جیڑھا بندہ طہارت نہ کرے، فشار قبر تھیندا ہے۔ جیڑھا کہیں دا رستہ بند کرے، فشار قبر تھیندا ہے۔ جیڑھا کہیں دا پاݨی بند کرے، فشار قبر تھیندا ہے۔ جیڑھا پیو ماء دا نافرمان ہے، فشار قبر۔ ناراض نہیں تھئے ٻیٹھے بابا؟ جیڑھا ڄاݨ ٻجھ کے قرآن تے حدیثاں کوں تے مولا دے فرمان کوں ڄاݨ ٻجھ کے کوڑ مارے کھڑا، او فشار قبر۔ تے جیڑھا گھٹ تولے ٻیٹھا، تے جیڑھا ݙودھ اچ پاݨی چا رلاوے۔ اڳے ہلدی چنڳی ملدی ہے، ہݨ پتہ نہ رنگ ہے، کیا بلا ہے۔ کیا ساݙیاں دعائیں قبول تھیسن؟ توجہ ہے میݙے پاسے، ناراض تے نہیں تھئے ٻیٹھے؟ اللہ آہدے انسان، تیری میں جلوت ڄاݨداں، تیری خلوت ڄاݨداں، تیرا ظاہر ڄاݨداں، تیرا باطن ڄاݨداں، تیرے دل دے میں ارادے ڄاݨداں، میں تاں اتنا رحمان تے رحیم ہاں۔ توں نماز واسطے ارادہ کرنا ہے، میں اللہ آکھ ݙینا ملائکہ کوں ایندی نیکی لکھو، جے ارادہ تے کیتی پئی ہے۔ ناراض نہیں تھئے ٻیٹھے بابا؟ اے بابا درس گاہ کربلا ہے۔ اچھا، ہک تھوڑی جئی ڳالھ کرنا، علماء اپݨے پسند دے عالم دین تے، میݙی ڳالھ نہیں، میں تاں طالب علم ہاں، پسند دے عالم دین تے قرآن چا رکھن، بھئی شاہ صاحب اے مجلس تے ڳالھ کر ڳئے، اے ڳالھ ایویں حقیقت ہے۔ او اے بھئی میݙے مولا مظلوم کربلا جیڑھا اے استغاثہ کیتا، ہل من ناصر ینصرنا، ہے کوئی میں غریب دی مدد کرنا۔ مولا اگر چاہوے تاں انگشت شہادت نال زمین کوں آسمان بدل ݙیوے۔ لیکن مولا فرمایا، میری نصرت کرݨ والا کون ہے؟ نصرت توں مراد ہے بھئی میرا جیڑھا مقصد حسینیت ہے، ایکوں قیامت تک زندہ رکھݨا ہے۔ ناراض نہیں تھئے ٻیٹھے؟ حسینی بݨ کے رہ ونڄ، حسینی بݨ کے یزیدی کم نہ کر۔ مولا کوں خالص تے مولا چھانٹی کیتی، مولا کوں اجتماع دی ضرورت نہیں، مولا کوں خالص دی ضرورت ہے۔ خالص ہوون، ایویں ہوون جیویں حبیب نے مظاہر آئی۔ ناراض نہ تھئے ٻیٹھا؟ میرا اڄ موضوع، اکثر میں مجالس دے اتے پڑھدے شہنشاہ امام زمانہ دے متعلق موضوع پیا پڑھداں، وقت دی حجت نال، جیندے ناں نال اٹھی ڄݨا ہے۔ منیندے تاں اساں 14 کوں ساراں کوں ہے نا، لیکن تیݙی میݙی پکار کیوں نہیں؟ فلاں ابن فلاں بنام امام زمانہ حاضر ہے۔ تیݙی میݙی پکار تھیوݨی ہے۔ توجہ ہے میݙے پاسے؟ کتنی ڳالھ ہے شہنشاہ دے نال، جیندی چار نبی انتظار ٻیٹھے کرن۔ اچھا، میکوں سمجھ لڳی، پچھلے جے نبی پاک نے ہک جملہ آکھیا جا، لکھ لکھ شکر ہے کریم اللہ دا، وحدہ لا شریک دا۔ اوں ساکوں اللہ جیڑھی رب رہنما عطا کیتے، اگر پہلا تے کعبے دے اندر ہے، آخری اسی کعبے دی چھت اتے۔ شاباش، شاباش۔ ہتھ بلند کر کے، حیدری۔ اچھا، اے ہتھ بلند کیوں کرینے ہیں؟ کوئی تھاتے سوال چا کرے، کوئی مقطع فکر سوال کرے، بے نعرہ تے منہ نال مارے، یا علی علیہ السلام۔ تے ہتھ اتاں بلند کیوں کریندے وے؟ تے تہاݙے کول جواب تاں ہووے نا۔ تساں کوئی ہتھ بلند کر کے نعرہ مارنا جیڑھا ہے، اے اساں نبی پاک توں کیتے۔ وے کیڑھے ویلے کیتا وے؟ سرکار تساں جواب ݙیسو، جیڑھا خم غدیر تے پاک نبی اعلان کیتا، من کنت مولاه فهذا علي مولاه، جیندا جیندا میں مولا، اوندا اوندا علی مولا، جیندا جیندا میں، اوندا اوندا علی، جتھاں جتھاں میں، اتھاں اتھاں علی، میں جیندی شریعت اچ، علی اوندی شریعت اچ، میں جیندی عبادت اچ، علی اوندی عبادت اچ، میں جیندے قانون اچ، علی اوندے قانون اچ، میں محمد جیندے نظام اچ، علی اوندے نظام اچ، میں محمد جیندی اذان اچ، علی اوندی اذان اچ۔ پہلا تاں ݙیکھݨا، پہلا تاں ݙیکھݨا، النظر الی وجہ علی عبادۃ۔ پہلا تاں توجہ، میرا چہرہ ݙیکھݨا عبادت۔ ڳالھ اتھائیں مک ڳئی، سر چا۔ 70 کتاباں دا حوالہ ݙے سڳداں۔ پہلے تاں چہرہ ݙیکھݨا عبادت۔ توجہ میرے پاسے۔ موضوع امام زمانہ پڑھدا پیاں۔ اتھائیں ڳالھ نہیں مک ڳئی۔ اڳوں ام المومنین کوں سوال کیتا، لائیو چلدی پئی، میں ݙیہدا کھڑاں۔ اڳوں ام المومنین سوال کیتا، اوں آکھیا کہ نہیں تاں مولا علی ٹر ویسن۔ مت بندہ عبادت رہ ڳیا۔ نبی پاک فرمایا، نبی پیا آہدا، ذکر علی عبادۃ۔ ہائے، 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 کیا بات ہے، دل سارے ٹھر ڳئے نا۔ شاباش۔ علی دا ذکر عبادت ہے۔ اڳوں ولا اوں سوال کر ݙتے کہ متاں ذکر تے پابندی لا ݙیوے۔ کوئی ایہو جیہاں دور آوے، زباناں کٹ گھنن، سولے تے لٹکا ݙیون۔ تے عبادت رہ ڳیا۔ پاک نبی فرمایا، میں او محمد ہاں، جیڑھا اللہ دے حکم بغیر ٻلیندا نہ۔ میں پیا آہداں حب علی عبادۃ، علی دی محبت عبادت۔ جنہاں دی محبت دا ناں جنت ہے۔ ایویں ہے نا بابا، سارے ٻولو، گواہی لکھیندی پئی بابا۔ ہݨ اتھے آخر دا حق درا، میں جملہ آکھاں چا، شہنشاہ سارے امام زمانہ پردۂ غیب وچ ٻیٹھن تے آکھاں چا جملہ۔ پہلا تاں جیندا چہرہ ݙیکھݨا عبادت، ذکر عبادت، محبت عبادت، تے آخر پردۂ غیب ٻیٹھا جیندی انتظار عبادت۔ جیندی نبی انتظار پئے کرن۔ اوئے دنیا کوں اعلان کر کے ݙسو، ساݙا او رہبر رہنما ہن پئے۔ سبحان اللہ۔ جیندے وچ حضرت عیسیٰ جیہاں نبی جیڑھا مرداں کوں زندہ کریندا، جیندا پچھوں کھڑ کے نماز پڑھے، جیندا عیسیٰ جیہاں نبی مقتدی ہووے، اوکوں امام زمانہ آہدن۔ کیا بات ہے، کیا بات ہے بھئی۔ ایران دے محقق عالم دین آیت اللہ صافی گل پیگانی، اوں جملہ جیڑھا لکھے، اوں آکھے مولا دی انتظار عبادت ہے۔ انتظار کرو، ہاں۔ شہنشاہ دی دعا منگو۔ او جیڑھے دعا منگ کے انتظار کریندے، جیڑھا بندہ ٹر ڳیا، مولا دا فرمان ہے، جݙاں میری شہی تھیسی، میرا ظہور تھیسی، میں اوندی قبر تے ویساں، اوکوں آکھساں، آ زندہ تھی آ، میرا ظہور تھی ڳئے۔ جݙاں مولا دا ظہور تھیسی، اے زمین لپٹی ویسی، زمین دا رنگ نہ ہوسی، سبزاہٹ ہوسی۔ ایہو جو موضوع علماء کرام دے ذمے لائے کر۔ توجہ میرے پاسے۔ زمین تے سبزاہٹ ہوسی، سپ دے وچ زہر نہ ہوسی، ڈاکٹر دی ضرورت نہ ہوسی، ٹیکنالوجی ختم تھی ویسی۔ توجہ میرے پاسے۔ جب بیماریاں کوئی نہ ہوسن، سردردی نہ تھیسی، کالا یرقان نہ تھیسی، کینسر نہ تھیسی، امن ہی امن ہوسی۔ ہک عورت، لکھن ہے، توجہ، غائبۃ طوسی دے وچ، شیخ غائبۃ طوسی دے وچ لکھا ہے، مفید علیہ الرحمہ، شیخ صدوق علیہ الرحمہ وی لکھے، توجہ میرے پاسے، شیخ طوسی علیہ الرحمہ وی لکھا ہے، ہک عورت باپردہ اگر عراق توں گھن کے شام ویسی تے زیور نال ہوسن، کہیں دی جرات نہ ہوسی بھئی ایندے زیور لٹ گھنوں، یا تے گندی نگاہ تے لڳو، کیوں؟ اللہ دی حجت دی نگاہ موجود ہوسی۔ اتے ہک کراں جا، مولا امام زمانہ رو کے فرمایا، جݙاں توں سارے منݨ والا کوئی گناہ کرنے، معصیت کرݨ، 40 ݙینہہ میری غیبت دور تھی ویندی ہے۔ میں ایں ڳالھوں ݙیکھ کے آہداں بھئی ایں ڳالھوں منݨ والا نہ بݨیا ہویا۔ سݙویندا توں 12، 14 دا منݨ والا، نماز ہی نہیں پڑھدا، روزہ ہی نہ رکھدا، لوکاں دا حق کھادی ٻیٹھے، سود کھاندا ٻیٹھے، شراب پیندا ٻیٹھے، دھی بھیݨ دا حق کھادی ٻیٹھے۔ شیعہ کی ہیں؟ حسینی بݨ کے رہ، اہل ہند منݨ والا بݨ کے رہ۔ 10,000 دی جو آبادی ٻیٹھے، تیݙا پنجواں امام فرماندا ہے، ہک توں اہل ہند منݨ والا ٻیٹھا ہووے تے ٻاہر دے کوئی مسافر پچھے، ایں وستی دے وچ کوئی مہمان نواز ہے، کوئی نمازی ہے؟ تے 10,000 پر ہکو ٻیٹھا ہووے، 10,000 دی ساری بات لوک آکھن، واقعی ہے سے شیعان علی دے وچوں ہے۔ تیݙا ایسا کردار، ناراض تاں نہیں تھیا ٻیٹھے بابا؟ رات نوں اتھے ٻیٹھے بابا، زمین تے سبزہ ہٹوسی بابا، ڈاکٹر دی ضرورت نہ ہوسی۔ میݙے چھیویں مولا دے کوئی بندہ اڳوں اٹھی کھڑے مڑی۔ اوں آکھیا، مولا، اوں ویلے تے کاراں جیپاں تے سارے اے جیڑھے سسٹم ہوسی، او تے سارے ختم تھی ویسن، سواریاں کیویں کریسوں؟ سرکار فرمایا، کہیں دی سواری خچر ہوسی، کہیں دا گھوڑا ہوسی، کہیں دی اٹھ ہوسی، کہیں دی سواری بدل ہوسن۔ اے بادل نہیں ہوندے۔ نہیں، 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 میں دلیل ݙیواں۔ واقعہ موجود ہے، مذہب تشیع دی کتاب ہے۔ علی بن یقطین طالقانی، جیکوں ستویں امام، چین چ طالقان دے شہر پڄایا ہا۔ توجہ میرے پاس، شیعہ سنی لکھی ٻیٹھن بابا۔ اولو الامر حجت، خدا کوں طاقت ہے۔ تے جیڑھے صحیح منݨ والے ہوسو، جو اساں مولا زیارت کرݨے مکے ونڄ کے، بدل آ کے رہ ویسن، بدل تے سواری کر کے ویسو مکے۔ جنہاں زیادہ عقیدہ ہوسی، کیڑھا چک ہے؟ 18 ہے۔ 18 چک ہے۔ جیندا زیادہ عقیدہ ہوسی، وی مولا دے پچھوں آ کے نماز پڑھݨی ہے، 118 چک والا، ہک قدم اتھاں ہوسی، ݙوجھا قدم مکے دے وچ ہوسی۔ بے نماز کوں مولا متھے نہیں لاوݨا، بھاویں میکوں سݙ تے بھاویں نہ سݙ۔ میں حقائق بیان کرݨن۔ توجہ میرے پاسے۔ جیندا ذکر سݨائے ٻیٹھے حسین اوکوں آہدن، جیں 71 لاش دے درمیان کھڑ کے سجدہ ݙے کے آکھیا سی، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ حسینی بݨ کے نہ ونڄ، ذکر بھروپ دے مذاقاں نہ کر۔ توجہ میرے پاسے۔ مٹ کے سٹیج تے وضو کر کے آ۔ تیکوں کیا پتہ ذکر دی کیا اہمیت ہے؟ میݙے چھیویں مولا فرمائے، کیا ایں دنیا دے کنے جنت دے باغ وچ ٻیٹھے ہوئے؟ اڳوں صحابی اٹھی کھڑے، مولا، ایں دنیا تے جنت دے باغ ہے؟ میرے مولا فرمائے، دنیا تے جنت دے باغ ہے؟ مولا ݙسو، اساں ونڄ ٻہوں۔ سرکار فرمائے، واللہ ہے، میکوں خالق لم یزل دی قسم ہے، ایں دنیا تے جنت دے باغ ہے، جتھاں میرے ݙاݙے حسین دی مجلس کرائی ویندی ہے۔ بس، میں زیادہ پڑھ چکا ہاں، بھئی ڈھیر سارے پڑھݨ صاحبان ہن پئے۔ تے ہک جملہ سݨو چا فکر دا امام زمانہ دے متعلق۔ بس زندگی رہ ڳئی کہیں مجلس دے اتے میں پورے ݙسیساں بھئی انتظار اساں کیویں کرݨی ہے، امام دے آوݨ توں پہلے اساں کیا، ساݙی ڈیوٹیاں کیا ہن، مولا جݙاں آسن انہاں دا نور کیویں ہوسی۔ توجہ میرے پاسے، مولا آ کے تلوار چلاوݨی کیویں ہے، مولا دے جیڑھے ہوسن ناصرین انہاں کیا کرݨا ہے، مولا نال لشکر کتنا ہوسی، مولا دا دارالخلافہ کیڑھا ہوسی۔ توجہ میرے پاسے، اے سارے چیزاں ݙسیساں بابا، انشاءاللہ زندگی رہ ڳئی۔ ہکو جملہ سݨو چا۔ ہک بڑے تھوڑے مذہب شیعہ دے بڑے مجتہد تھی ڳئن، انہاں اے جملہ لکھے، مازندرانی صاحب لکھے، باقی علماء کافی لکھے بابا۔ اے جزیرہ خضران دے وچ جیڑھے میرے مولا دی عشائی ہے، ایں ٹائم مولا دے ہک وکیل جیڑھے نائب ٹر ڳئے دنیا دے اتوں، مولا فرمایا اپݨے نائب کوں بھیجا سی، ونڄ کوفے چ لڳا ونڄ، تے اتھاں لڳا ونڄ، ہک ساݙا ٻیٹھا منݨ والا، اونکوں کافور گھن آ، کافور نال غسل ݙتا ویندا رہندے تے کافور نال حنوط کیتا ویندا رہندے۔ دین کوں سمجھا کرو، اے نہ ہووے مولوی کوں آپ کوں غسل ہی نہ آندا ہووے، نہ کفن دا پتہ ہووے، کفن ہی سکھ ونڄ، غسل دا طریقہ سکھ ونڄ۔ سر نہ ہلاؤ بابا، توجہ میرے پاسے۔ مختصر اے ڳئے بابا، مولا دے نائب کوفے دے وچ ڳئے، اتھاں ڳئے، اوں پچھا عبداللہ عطار ٻیٹھے دکان والا، انہاں کوں او دکان ہی پیا، سلام کیتا لڳا، اوں آکھیا سائیں عبداللہ تہاݙے ناں ہے؟ اوں آکھیا جی میرے ناں ہے۔ اوں آکھیا سائیں کافور چاہیدی میکوں۔ اوں آکھیا کافور تاں تیکوں ݙینا، اے ݙسا توں آندا کتھوں پئیں؟ تیکوں بھیجا کیا ہے؟ اوں آکھیا سچاں دا مزدور ہاں، میں آندا پیاں مولا امام زمانہ دے شہر چوں، جزیرہ خضران دے وچوں آندا پیاں، میکوں امام زمانہ بھیجے، مولا دے نائب ہی دنیا توں ٹر ڳئے، کافور دی ضرورت ہے۔ سݨدے ٻیٹھے ہو بابا؟ اچھا، اوں آکھیا توں کافور ݙینا، بس مہربانی کر، میکوں نال گھدی ونڄ، میں شہنشاہ دی زیارت کر گھناں۔ تہاکوں مولا زیارت تھیوی، آمین آکھو چا بابا۔ اللہ ساکوں نائب بݨاوے، قابل بݨاوے مولا زیارت دے۔ اے آہدے حد، اے نائب دا مقام پیا ݙسݨا۔ مولا دے نائب دا کتنا مقام ہے تے انہاں دا اپݨا کتنا مقام ہے۔ اے تاں اختیار نائب کوں چا ݙتے نے۔ توجہ میرے پاسے۔ اے آہدے میں ڳیا عبداللہ تے میں حیران تھیاں۔ ایوں میرے پیشانے توں ہتھ پھیرے، کوفہ نہیں، ٻہوں وݙی پاݨی پاݨی نظر آندا، سمندر توں زیادہ پاݨی ہے۔ اوں آکھیا میں کنارے تے کھڑ ڳیاں، جیڑھا مولا دے نائب ہئی، او پاݨی دی سطح تے ٹرݨ پئے ڳئے، اوں جو پچھاں ݙٹھا ہے، میں کھڑا ہمی کنارے تے۔ میں آکھیا آ توں ویندا جو میں شہنشاہ زیارت کراوݨ تیکوں گھدی ونڄاں، آ۔ اوں آکھیا سئیں، اے تاں مولا تیکوں تاں اختیارات ݙتن، تے مولا تیکوں ایݙے کرامات ݙتن، توں تاں پاݨی سطح ٹردا ودیں، میں قدم رکھاں، میں تاں ٻݙا ویساں۔ جیڑھا ہݨ تے چپ کر کے ٻیٹھا رہ کے جملہ آکھاں چا، مولا دا نائب ݙیکھ کے آہدے، اے ݙسا تیکوں آہدا کون پئے؟ شاباش، تیݙے سݨݨ کوں سلام، تیکوں آہدا کون پئے؟ یا تے میں ٹرݨ پئے ڳیاں، سفر کریندے ونڄے ہیں، او گھمر گھیر اتار چڑھا تے دریاواں دے وچ ہوندا ہے۔ توجہ میرے پاسے۔ تے ایویں زینے بݨݨ لڳ ڳئے جیویں پوڑیاں ہوندیاں۔ ایویں لہݨ پئے، بارش آئی ہے، بارش دے قطرات سر دے اتے ہن۔ میں اتھے سوچیا بھئی میݙی جیڑھی کافور دکان دی او چھت اتے پئی ہے، او تاں جیڑھی بارش آندی پئی پس ویسی، سنی تھی ویسی۔ میں کافور کوں یاد کیتے، ہک ݙو اتھے گڑتی آ ڳئی، غوطہ آ ڳئے۔ سݨدے ٻیٹھے ہو ڳالھ کوں؟ جیڑھا مولا دا نائب آندا پیا، میݙی ٻانہہ چوں پکڑ کے اتاں کڈھے، اوں آکھے، ویندا امام زمانے کول پر یاد غفور کوں ودا کریندیں۔ اساں ݙینہہ رات مال کوں یاد پئے کریندے، کتنے پیسے ملسن، کتنا پلاٹ گھنسوں، کتنے جیڑھے کہ پیسے ہوون، کتنا بینک بیلنس کریسوں۔ یاد رکھ، حیا کر، جیندے پر زندگی دے ساہ گھندے ٻیٹھے، لولا الحجۃ لسخط اللہ الارض علی اہلہا۔ اگر ہک حجت خدا زمین تے نہ ہووے، اے زمین اپݨے راہوݨ کوں نڳل کے کھا ویسی۔ سب دے پردۂ غیب وچ کوئی چرندے پرندے، جمادات نباتات اگر زندہ ہے، ساہ گھندے ٻیٹھے تے امام زمانہ دی وجہ توں گھندے ٻیٹھے ہیں۔ بلند کر کے نعرۂ حیدری۔ راضی تھی ڳئے وے؟ سارے ضروری نہیں واہ واہ والی تقریر ہووے، کوئی فکر دی ڳالھ ہووے۔ پردۂ غیب وچ روندا ٻیٹھے۔ ہائے۔ ݙو لفظ میں صاحب دے سݨو چا۔ رل مل کے پیندے ہیں۔ میں آپ ہک عالم دین دی کتاب وچ پڑھے۔ دنیا تے ٹر تاں ونڄݨا ہے۔ اے سارے سامݨے اٹیک تھیندے، بندے مر نہیں ویندے۔ موت برحق نہیں۔ بڑا اچھا جملہ لکھیا سی علامہ حسین رضا جاڑے سے بھی لکھا ہے، میں نے لکھا ہے۔ جنہاں تعویذ قبر بند کر کے پچھاں ول آندے وے نا گھر، قبر تے رووݨ دی آواز آندی، کون ہے میری قبر تے رووݨ والا؟ ہولی جی آواز، میکوں سنڄاݨ، میں اکبر دا بابا۔ واہ واہ، بسم اللہ، رووݨ عبادت ہے۔ میں اکبر دا بابا، توں میݙے باغ لٹے کوں روندا رہ ڳئے، میں حسین تیری قبر تے آ ٻیٹھاں۔ بسم اللہ۔ ایویں تاں نبیاں دے پتر نی رلے جیویں علی دیاں دھیاں رلیاں۔ بسم اللہ۔ ایݙے رلن جنہاں کوں جبریل پراں تے چیندا ہا، جنہاں کوں نانا مونڈھے تے چیندا، بھرا دا کفن کونی، بھیݨ دی چادر کونی۔ نہیں، نہیں، شرما کے نہ رو، میں سیداں ݙو ویݨ سݨاوݨے۔ بسم اللہ۔ اللہ مجلس دے بزرگاں درجہ بلند فرماوے۔ اللہ تہاکوں ساریاں کوں نمازی بݨاوے، میں سید دی دعا ہے وے۔ کربلا توں کوفہ کتنا میل ہے؟ 45 میل۔ 45 ٻچہ سیداں دے شہید تھئے۔ ایویں تاں نہیں بابا، بسم اللہ۔ اٹھاں کوں دوڑاوے نا، ہک خاکساراں دا اٹھ ویݨ کرے، سارے اٹھ رووݨ لڳ ویندے ہن۔ حبش دی ملکہ ݙیکھ کے تے علی دی، علی دی دھی، ہک نویں یار غربت آ ڳئی ہے۔ سامݨے خاکساری رنگ دا جیڑھا اٹھ ہے، اے ویݨ کریندے، سارے اٹھ رووݨ لڳ ویندن۔ میݙے سئیں ݙیکھ کے تے اماں نی پہچاݨا تے نانی دی امت نی پہچاݨا۔ جیڑھا خاکی رنگ دا موہری اٹھ آندا پئے، اپݨی زبان ویݨ کر کے آہدے، ہولے قدم چا، محمد دے دھیاں سوار ہن۔ واہ واہ، جیڑھے نانے دی ضریح تے ادھی رات دے ویلے انہیں بسم اللہ نہیں، اڄ شرما کے روندے ٻیٹھے، او مکان ݙے، جیویں عطا ہوئی بسم اللہ۔ میکوں ممبر دی قسم ہے، مولا حسین دا زوار ہیں، تیݙے چوتھے امام توں پچھیا ڳیا، مولا شہادت تہاݙا ورثہ ہے، بس خون کیوں ودا رونے؟ میݙے امام رو کے فرمیندے، شہادت ساݙا ورثہ ہے، اے ݙسا پردے داراں دا بازار ساݙا ورثہ ہے؟ ہائے، ہک ہک ویݨ کربلا دے نہ کرن ہا، ترے ترے ویݨ شام دے نہ کرن ہا۔ رو کے آکھے، باقر ٻچڑا، میکوں شام آ ڳئی ہے۔ نہیں، کئی بندے جو حیرانگی دے عالم وچ ٻیٹھن تے ترے موقع تے چوتھے امام موت دی دعا منگی ہے۔ پہلے موقع تے اوں ویلے دعا منگی سی جݙاں 11ویں دی رات کوں سیداں تے لٹ پئی ہے۔ تے میݙی سیݨ ونڄ کھڑی سراندی والے پاسوں، ݙیکھ آہدی، سجاد جاڳ، اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳئے۔ ݙوجھے موقع تے چوتھے امام اوں ویلے موت دی دعا منگی ہے جݙاں 5 لکھ دی رہ ڳئی ہے۔ اوں ویلے میݙے چوتھے امام موت دی دعا منگی ہئی۔ اوں ویلے میݙی سیݨ آکھیا، تیں جیہا صابر امام بھرے بازار ایویں روندے جیویں توں پیا رونے؟ اوں ویلے میݙے مولا چوتھے امام دی رت ودھ ڳئی، رو کے تے تیں جیہاں شریف زادی ایویں ٹردی ہیں جیویں توں پئی ٹردی ہیں؟ واہ واہ، ویݨ کر کرو یار، بسم اللہ، مولا تہاݙی عبادت قبول فرماوے، بسم اللہ۔ واہ واہ، مولا تہاݙے کوکاں قبول فرماوے۔ تریجھے موقع تے مولا دی اوں ویلے دعا منگی، موت دی دعا منگی سی، بسم اللہ، اوکھے جیہاں لفظاں تے آ ڳیاں۔ 17 پوڑیاں تخت تے، اتے کون ٻیٹھے؟ ملعون ٻیٹھے، لعنت کرو۔ ترے کم کریندا ٻیٹھے، شراب پیندا ٻیٹھے، شطرنج کھیݙدا ٻیٹھے، مسکریاں نال مذاقاں کر کے کھلدا ٻیٹھے۔ شیعہ ٻیٹھے یا سنی ٻیٹھے، میری مجلس دے وچ زندگی شراب نہ پیویں، شراب دی وجہ توں کئی گھنڈے علی دیاں کھڑیاں رہ ڳئیاں۔ ہائے ہائے، اللہ مان، بسم اللہ، بسم اللہ۔ زندگی دراز ہووے، مولا حسین دے ذاکر زندگی دراز ہووے۔ زمین تے کھڑیاں رہ ڳئے جنت دے وارث دے دھیاں۔ اے مضمون ٻہوں اوکھے، مضمون ٻہوں اوکھے، میں اشارہ کرن اڳاں گزر کے ہک ویݨ سݨانا۔ میݙے پاک سئیں دے سارے آئے ٻیٹھن پرسہ ݙیوݨ واسطے۔ زمین تے کون کھڑے رہ ڳئے؟ جنت دے وارث دے دھیاں۔ اڳوں کون ہے؟ حبش۔ ضریح تے ویندی ہے۔ اوندی پچھوں ہے جیندی اولاد کونی۔ شریفاں کوں دھیاں کنوں نونہاں زیادہ پیاریاں ہوندیاں۔ پچھوں کھڑی علی اکبر دی ماء، اوندی پچھوں کھڑی امیر قاسم دی ماء، اوندی پچھوں کھڑی علی اصغر دی ماء، آخر تے کون کھڑے؟ فضل دی ماء، آخر تے کون کھڑے؟ ساݙا چوتھا امام رت رووݨ والا۔ نال کھڑے 5 سال دا محمد باقر جیندے ڳل وچ رسی ہے۔ پیو تے پتر درمیان کھڑی ہے 4 سالاں دے حسین دی تسی دھی۔ بسم اللہ۔ لکھ دفعہ آکھاں بسم اللہ، زوار مولا دے، بسم اللہ۔ 4 سالاں دی حسین دی تسی دھی۔ ممبر حسین دی قسم، کہیں ویلے سڄا پیر چیندی ہے، کہیں ویلے کھٻا پیر چیندی ہے۔ جاسلیق سفیر روم ہے، غیر ملکی سفیر سݙے ہوئے نے صفائی ݙیوݨ واسطے۔ میکوں ممبر حسین دی قسم ہے، 90 گھنٹے بعد اے جاسلیق سفیر روم اٹھی کھڑے۔ ݙیکھدے شرابی او کمینہ، اے تے 90 گھنٹہ تیکوں ݙیہدا پیاں، کہیں توں شراب پینے، کہیں مسخریاں دا مذاقاں کر کے کھلدے، مذاقاں کر کے، کہیں شطرنج کھیݙدے۔ ݙیکھدے کیا آکھݨا چاہنے؟ ݙیکھدے اے ݙسا، قیدی تاں تھک پئے ہوسن۔ ہائے ہائے، واہ بھئی واہ، توڑ دے سارے مصائب سݨدے پئے، بسم اللہ، بسم اللہ، اے قیدی تاں تھک پئے ہوسن۔ ݙیکھدے تیکوں کیویں پتہ؟ اوں آکھیا بھیا میکوں کوئی پتہ نہیں۔ تاریخ دے جملے علماء کرام نے، مقاتل نے لکھے۔ اوں آکھیا جیڑھا رات نہیں روندا کھڑا؟ اوں آکھیا ہاں۔ تے جیندے نال 5 سال دا معصوم کھڑے۔ پیو تے پتر درمیان ہک پردہ دار بی بی 4 سالاں دی کھڑی ہے۔ کہیں کہیں ویلے قیدی زنجیر ہلا کے آہدی ہے، سڄا پیر چیندے، کھٻا پیر چا کے آہدی ہے، پچھ ݙے ایں کنوں، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ ہائے ہائے، مولا تیرے ویݨ قبول فرما، میری عبادت دا حصہ ہو ڳئے، بسم اللہ۔ پچھ ݙے کمینے کنوں، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ علی پور والے سید اصغر علی شاہ صاحب دے، اللہ درجہ بلند فرماوے۔ علی پور دے ہن، جملہ پڑھدے ہوندے ہن، اوندا جملہ آ ڳیا ذہن اچ۔ اے جاسلیق ݙیکھ کے تے 90 گھنٹے میں کرسی تے ٻہہ ٻہہ تھک پیاں، اے نہ تھکے ہوسن۔ ہائے ہائے، اللہ مان، بسم اللہ۔ بس ویݨ سݨاواں چا سئیں۔ ہے نا اجازت، بس سݨاواں چا ویݨ۔ ہݨ سارے ترجمانی کرے، اوکھے جے لفظ آ ڳئن۔ بسم اللہ، اوکھے لفظ آ ڳئن۔ جݙاں مثل خان مثل پڑھݨ لڳے نا، ہک ہک دفعہ ناں حسین دا چویجیا، کئی کئی دفعہ ناں بھیݨ دا چویجیا۔ حبش دی ملکہ، ملکہ زنجبار کوں جلال ہے۔ ݙیکھدے علی دی، علی دی، جی اماں۔ ݙیکھدے تیرے نانے کنوں میں ایں ݙیہاڑ واسطے زندگی منگی ہئی۔ ݙیکھدے او یابن طلقہ، او ساݙے آزاد کردہ ولا بی بی the ناں ایں نہ پیا چاویں۔ خبردار، تیکوں کیا پتہ ہے ایں بی بی the کتنی شان ہے، ایں بی بی the کتنا مقام ہے۔ ݙیکھدے بی بی، جی اماں۔ ݙیکھدے میں بھردی ہاں۔ ݙیکھدے ساں، ݙیکھدے بھرے دربار میکوں پیو دی رہ نظر آندی پئی ہے۔ میری سیݨ ویݨ کر کے آہدے، شالا کوئی ہووے، اڄ میݙا اکبر ہووے ہا، اڄ میݙا غازی ہو، واہ بھئی واہ، ویݨ کر کے رو یار، بسم اللہ، اڄ میݙا غازی ہو، لکھ دفعہ آکھاں، بسم اللہ، اڄ میݙا اکبر ہووے ہا۔ اچی رونی ہے سیداں دی دائی، ہکل مار کے آہدی، او کرسی نشینو، تہاݙے وچ کوئی حبشی ہے؟ 4000 حبشی تلواراں چا کے فضا دے سامݨے آئن۔ ہکل مار کے آہدے، کون ہے حبشیاں نوں بلاوݨ والے؟ شرابی دے دربار چ آواز، میں بلایا ہے۔ آواز آندے، کتھوں دے وسدے ہو؟ زنجبار، حبش تے زنجبار دا ہکو ناں ہے۔ تہاݙے بادشاہ دا ناں اشکبوس۔ مر ڳئے یا زندہ ہے؟ مدت ہو ڳئے مر ڳئے۔ کون حکومت پیا کریندا ہے؟ ہکل مار کے آہدن، ہک دھی ہس جیندا ناں میمونہ ہا۔ واہ بھئی واہ۔ فضہ دا اصل ناں میمونہ ہے۔ بسم اللہ، تیاری کر تے ویݨ سݨاواں، بسم اللہ۔ آواز آندے، ہک دھی ہس جیندا ناں میمونہ ہا۔ پیو توں بعد اوکوں ملکہ بݨا کے، تاج پوا کے، تخت تے ٻلہایا سے۔ تھوڑا عرصہ حکومت کیتی ہاسی، منہ مرد پا کے، مرداں دی کونسل بݨا کے، تخت و تاج انہاں دے حوالے۔ ہکل مار کے آہدے، آپ گھن ڳئی۔ بسم اللہ، سنبھلا یار، بسم اللہ، بسم اللہ، لکھ دفعہ آکھاں، بسم اللہ۔ آواز آندے، آپ گھن ڳئی۔ حبشی رو، آواز آندے، ٻہوں پراݨی ڳالھ یاد ݙیوائی وی۔ مدینے دے لجپال سید سݨینن، انہاں دے جھاڑو ݙیندی ہے، انہاں دے ٻچے کھݙیندی ہے، انہاں دیاں چکیاں چلیندی ہے۔ او کوئی ایݙے شریف ہن، نوکر نہیں، ماں سݙیندن۔ ایویں ویݨ کر کے رو یار، بسم اللہ۔ آواز آندے، نوکر نہیں، ماں سݙیندن۔ آواز آندے، نوکر نہیں، ماں سݙیندن۔ بسم اللہ، مولا تہاݙی زندگی، لکھ دفعہ آکھاں، بسم اللہ۔ آواز آندے، اوہا میمونہ مل ونڄے، بھرے دربار سنڄاݨ گھنسوں۔ 4000 حبشی نے تلوار نیام وچوں کڈھی ہے۔ آواز آندے، چٹا سر نہ ہویا، قیدݨ نہ ہویا، اسے ڳالھ دا بدلہ ضرور گھنواں۔ کجا ملکہ زنجبار، کجا شرابی دا دربار۔ اتھاں میری سیݨ عالیہ دا منہ مدینے پھر ڳئے۔ ہکل مار کے آہدے، نانا، تیریاں کنیزاں دے وارث آ ڳئے۔ ماتم کیوں نہیں کریندے یار؟ آہدے، نانا وو، تیریاں کنیزاں دے وارث آ ڳئے۔ آہدے، نانا وو، دھیاں رل۔ بسم اللہ۔ بسم اللہ، امام دے ظہور واسطے آخری سطر۔ اللہ تہاکوں ساریاں کوں نمازی بݨاوے۔ بانیٔ مجلس دے مولا بزرگاں دے درجات بلند فرماوے۔ آواز آندی، او حبشیاؤ، بادشاہ اڄڑ ویندے رہندن۔ شریفاں تے وقت آ ویندا ہے۔ میکوں سنڄاݨو، میں اوہا میمونہ۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ جنت، میں اوہا میمونہ۔ 4000 حبشی کنڈ کر کے پچھاں ول ڳئے۔ ہک چٹی ݙاڑھی والا حبشی، جیندا ماما کھل کے ڳل چ آ ڳئے، تلوار چا کے فضہ دے سامݨے آئے۔ ہکل مار کے آہدے، اگر توں اشکبوت دی دھی ہیں، اوہا ساݙی بادشاہزادی ہیں، وت گردن جھکا، میں تینوں قتل کریناں۔ فضہ تے آواز آندے، میݙا جرم؟ آواز آندے، ٻہوں وݙا جرم کیتا وی۔ مدینے والے سیداں نوں نہ چھوڑا ہووے ہا، انج رسیاں پا کے دربار اچ نہ آئی ہووے ہا۔ ہکل مار کے آہدے، کلھی نہ۔